والمؤمنات الأحياء منهم والأموات يا رب العالمين. وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الفاتحة.
حصير تاريخي وات قديم حربنيا تقرالاي أمباسادر أحمد طاهر عمر بادوري زخبركمن زخبركنن زتصحف تاريخ دحر فتصمتو نزل عالمي نبر فتصمتو خا اب تحت بايتا تدبي من كلو نزل عالم كذكرو ينبرو زبل وقع سنة ببنياتات بمستوعال سوء حربنيا قديم تقرالاي أمباسادر أحمد طاهر عمر بادوري قدم مسوؤو مسجزيه بمقدام قعزو اب تذكرو تاتيلو اب 504 قصات ثورة إرترا بب اوانو سغروم مدرخات قالسي التبره بوح للنت زصحافا مصحف مذكرتا ابركيتو لنا سلازحلفه لومي نفانو ولنا اذا خبر بصاي ام فارق شحنت 970 ابزباو حيلتات تسليفو بملو عقمون بلحون نهاجرون حزبون بموفاي نعوت حرنتاو قالسن هنصت هاجرن عبي ابركتوز جبره برأينا زتقاس مكر وتهدر لعل ناي مذكر عقم زونن بليح دبلوماسينيا دراسن تراخن زخونه جغنا هاجرنا بابركتوم كاب تحبنلهم فتواتن صنعتن حربنياتات تقالستي بمخانو تاريخون أبركتو إنا ذكرنا بخبري نسنابتو لنا بعسران سلستن تقمتي شحنت 946 عامة مرات كاببؤو سيد طاهر عمر بادورن أديو سيدة زهرة عثمان محمدن أبحرقيقو نؤزبا باطع استولده بساي أحمد طاهر بادوري أبيات تمرتات حرقيقو كامبون اسمرا الإلهام كايرو جبسي يونيفرسيتي حلب أب سوريا تمرتو بمكتتال كامباتا كساب لعلواي درجة تماهيرو أفلوتو زيارة نمعبايكا أب شحنت 996 أب أوبن يونيفرسيتي لندن ملكت قوانقوا إنجليز أب أوساكا جابان دما بحق وفري إنفستمنت سلطينو سو قديم حربنيا تقرالاي أمباسادر أحمد طاهر عمر بادوري كابشحنت 968 حيزو أب قبسن سوريان كله قدلاو عمام نمفتسام دلو بمنبارو أب شحنت 969 أب سوريا بناي كوماندو وتهدراو سلطنا سلطينيو تسليفو أب شحنت 971 كأ أب قدامي حيل هزباو حيلتات كوميشنر حيلو خوينو كابستمدبلو غزي اب عودو وقعات انصار صلاان تغادلو حرنت ايرتران اب سبار غوما هيكانو ماي اوله غرسيله عين شغلت دنبوبيت عيت علابر عدن معميدن بلعل وني تواغيون اواغيون بدحرزي اب لعلوت صفحتات حلفنت تمديبو كاب شحنت 973 كساب شحنت 974 وكيل ودب هزبا وحيلتات اب عدن دبوب يمن كاب شحنت 975 كساب شحنت 976 مكتل حلافي بيت صحفات هزبا وحيلتات اب كويت كاب شحنت 977 كساب شحنت 984 مأكل النت زينة أميدا اب شحنت 977 أمونغو هزباو حرنت هزباو جنبار حرنت إيرتران تقادلو حرنت إيرتران بمونغو جنة السودان بسممع عسرات اكم تزفلت سممع أفنو راديو أمدورمان أبيروتن فرنسان بقانقواتات عربن إنجليزن أمدلاو مزيهت إريتريان إنفورميشن كاب شحنت 985 كساب شحنت 986 حلافي بيت صحفت هزباو جنبار حرنت إيرترا أب السودان أبال ماكلاي شماغله هزباو جنبار حرنت إيرترا خوينو دما كاب شحنت 987 كساب شحنت 991 أبال سكرتاريا كفلو وصا زمدناتات أميدا كاب شحنت 991 كساب شحنت 992 أبيت صحفت غزياو منغستي إيرترا تحقاقازي كاب شحنت 992 كساب شحنت 993 كوميشن قداي إيرتراويان سدتنياتات أبال هاقراو بايتو خينو دما
ኣብ ሚኒስትሪ ዜና ሚኒስትሪ ንግድን ሚኒስትሪ ጉዳያት ወፃእን ተሓጋጋዚ ሚኒስተራት ኮሚሽነር ማእከል ወፍሪ ኤርትራ ቀዋሚ ልኡኽ ሃገረ ኤርትራ ኣብ ውድብ ሕቡራት ሃገራት ኒውዮርክን ኮይኑ ብተወፋይነት ንሃገሩን ህዝቡን ኣገልጊሉ ኣብ ርእሲ እዚ ኣብ ቅድምን ድሕርን ናጽነት ስውእ ሓርበኛ ተጋዳላይ ኣምባሳደር ኣሕመድ ጣሕር ዑመር ባዱሪ ኣብ ዝተፈላለያ ሃገራት ዓረብ ኣሜሪካ ፈረንሳ እንግሊዝ ጣልያን ጀርመን ኖርዌይ ሽወደንን ካልኦት ሃገራትን ኣብ ዝተኻየዱ ኣኼባታትን ርክባትን ብምስታፍ ንሃገሩን ህዝቡን ኣብ ዘገድሱ ጉዳያት ኣብ ምዝታይ ዝተሳተፈ ብጻይ እዩ እዚ ክቡር ዜጋ ልዑል ምልከት ቋንቋ ዓረብ ዝውንን ብምንባሩ ኣብዛ ብውሕሉል ዋሕዚ ትረኻ ብቋንቋ ዓረብ ጽሒፉ ብትግርኛ ዝተርጎማ መጽሓፉ ህዝቢ ኤርትራ መሰሉ ንምውሓስ ዘካየዶ ዘስደምም ገድሊ ንምንጽብራቕ ዝተሰግሩ መስገደላትን ዝተጨበጡ ዓወታትን ብመልክዕ ስእሊ ከም ዝረአዩና ብምግባር ጽሒፉ ነዛ መጽሓፍ ንቐዳሞት ሓርበኛታት ኣብ 1961 ብረታዊ ገድሊ ንዘበገሱ ንስራሕቲ ቅያ መዘናታቱ ኣብ ጅግንነታዊ ግጥማት ንዝወደቑ ሰማዕታትን ጀጋኑ ሓርበኛታት ስንኩላንን ብጸላእ ዝተረሸኑ ንጹሃት ዜጋታት ኣብ ሸላታት ጸላኢ ብማእሰርቲ ንዝማሰኑ ኣባይቶምን ንብረቶምን ዝበረሰ ኣብ ፍቆዶ ጎቦን ሰንጭሮን ዝተበታተኑን ዝተሰዱን ዜጋታት ድሕሪ ናጽነት ሃገራዊ ዕማም እናሰላሰሉ ንዝተፈልዩን ህልዋትን ኣቦታትን መራሕትን ኮታ ንኹሉ ወለዶን ክፋላት ተቓላሳይ ሕብረተሰብ ኤርትራን ኣጣሚሩ ኣብቲ ነዊሕን መሪርን መድረኻት ቃልሲ ብድምር ትርጉም ሰውራ ጽንዓት ጅግንነት ትዕግስቲ ንዝመሃረኒ ወለዶ ህያብ ትኹነለ ኢሉ መዘከርታ ገጸ በረኸት ረኪቡና ሓሊፉሎ ብሕፅር ዝበለ ገላልጻ ታሪኽ ህይወት ሓርበኛ ተጋዳላይ ኣምባሳደር ኣሕመድ ጣህር ዑመር ባዱሪ ንዓቕምን ብልሕን ጀጋኑ ኤርትራውያን ተቓለስቲ ብልክዕነት ዝውክል ካብቶም ክሳብ ዕለተ ዕረፍቶም ሃንቀውታ ህዝቢ ኣብ ምዕራፉ ንምብጻሕ ብዘይጸዓድ ሕልና ዝተቓለሱ ሓያል ፍቕሪ ህዝብን ሃገርን ትዝፉ መንፈስ ዓቕሊ ተወፋይነት ምቕሉልነት ዝመለለይኡ ክብርታት ዝውንኑ ታሪኽ ደቂ ዛ መሬት እዩ ከምዚ ዝኣመሰለ ዓብይን ክቡርን ተቓላሳይ ንሓዋሩ ብኽብሪ ኣብ እንፋነወሉ ህሞት እምበኣር ከም ሃገራውያን ዝስማዓና ሓዘን ርዝነቱ ቀሊል ኣይኮነን መስዋእቲ ናይ ከምዚ ዝኣመሰለ ክቡር ዜጋ ንሃገርን ህዝብን ዓብ ክሳራ እኳ እንተኾነ ገዲም ሓርበኛ ተጋዳላይ ኣምባሳደር ኣሕመድ ጣህር ዑመር ባዱሪ ኣብቲ ዝተዋህቦ ዕምሪ ብምሉእ ዓቕሙን ብልሑን ንሃገሩን ህዝቡን ተወፊዩ ብምስራሕ ሃገራዊ ግቡኡ ብምልኣት ዝፈጸመ ዜጋ ብምዃኑ ነቲ ብዙሕ ዝዓመመሉን ዘፍረየሉን ጉዕዞ ህይወቱ ብሓበንን ዓብይ ክብሪ እናዘከርና ኢና ንፋነው ዘለና በዓል ሓዳርን ኣቦ ክልተ ውሉዳትን ገዲም ሓርበኛ ተጋዳላይ ኣምባሳደር ኣሕመድ ጣህር ዑመር ባዱሪ ብሃገራውን ሞያውን ኣበርክትኡ ጥራይ ዘይኮነ ከም ውልቀ ሰብ ሰብኣዊ ባህርያት እውን ዝድነቕ እዩ ሕውስን ተዋዛይን ኣብ ስርሑ ምስ ዓብይ ይኹን ንእሽቶ ምስ መሳርሕቱ ለዚቡ ናይ ምርድዳእ ባህሪ ዝነበሮ ምቕሉልን ጥዑምን ቁኑዕን ግሉፅን ፍትሓውን ሕያዋይን ንመሳርሕቱ ብፍልጠት ከማዕብል ዝፅዕርን ሰብ ብምንባሩ ብኩሎም መቓልስቱ ይኹን ብህዝቢ ኣዝዩ ቅቡልን ፍቱውን እዩ ነይሩ ስውእ ሓርበኛ ገዲም ተጋዳላይ ኣምባሳደር ኣሕመድ ጣህር ዑመር ባዱሪ ከምዚ ኣብ ታሪኽ ህይወቱ ብሓፂሩ ዝተገልጸ ብልዑል ፍቕርን ተወፋይነትን ስለ ህዝብን ሃገርን ተበጁ ድሕሪ ምግልጋሉ ብዝሓደሮ ሕማም ሕክምናዊ ክንክን ክግበረሉ ድሕሪ ምጽናሕ ብ30 ጥሪ 2024 ኣብ ሰዓታት ቅድሚ ቀትሪ ኣብ መንበሪ ገዝኡ ተሰዊዩ ሎሚ ሐሙስ 1 ለካቲት 2024 ሰዓት 10 ቅድሚ ቀትሪ ድማ ላዕለዎት ሰበስልጣን መንግስትን ግንባርን ቤተሰቡን መቃልስቱን ኣብ ዝተረኽብሉ ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ብኽብ ዝበለ ስነ ስርዓት ሓመድ ኣዳም ለቢሱ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ብመስዋእቲ ገዲምን ውፉይን ብጻይ ተጋዳላይ ኣምባሳደር ኣሕመድ ጣህር ባዱሪ ዝተሰምዖ መሪር ሓዘን እንዳገለጸ ንስድራ ቤቱን መቃልስቱን ጽንዓት ይሃበኩም ይብል ዘለዓለማዊ ዝኽሪ ንሰማዕታትና
عوض نحفاش كابزي قصيلو سنة سرعات منبار عنبابا ككايديو فلما بسم منستر قدايات وطاي امباسادر نغاسي سنغال بسم هزباو جنبار نديمقراسي فتحن حلافي بوليتيكاوي قدايات اتو يمان قبراب بسم منستر زينا منستر يماني قبر مسكال بسم سدرابيت سو امباسادر احمد طاهر بادوري قالو زهرة احمد طاهر بادوري قريب زلو عنبابا بزوح سلازخونه زرزر اسمات نسدرابيت كوهابيو بزدما سنسرعت قبري امباسادر احمد طاهر بادوري ابزي تزازيم الله يغني لنا حسما يتركبو عاود نحفاش